اس وقت اللہ دا قرآن فرمیندے، پچھو روح کیا آہدی ہے؟ فیقول رب لولا أخرتنی إلی أجل قریب فأصدق وأکن من الصالحین۔ اچا آکھو سبحان اللہ۔ ولا آکھو سبحان اللہ۔ روح آہدی ہے، ہائے بڑے بے وفا ہو۔ اے پترا، تیرے واسطے تغاریاں چاتیاں، مزدوریاں کیتیاں، تیرے فرمائشاں پوریاں کیتیاں، تھک تھڑا کے کپڑے تیں میرے لہائے۔ دنیا وچ سݨدا ہامی چور کپڑے لہا ویندے ہن۔ توں میرا پتر ہو کے، بھرا ہو کے، رشتہ دار یار ہو کے میرے کپڑے پیا لہیندیں، بڑا بے وفا ای پیا۔ اے کوٹھی تے بنگلے، تیکوں پتہ کونی، پتہ کتنے جتن نال پیسے کٹھے کیتم، کہیں دی چوری کیتم، کہیں کوں منگیمی، کہیں کوں پنیمی، اے مکان بݨایمی۔ اڄ تساں میری قبر، میری میت کوئی اتھاؤں چاتی ویندے وے۔ روح جا چیخ رہی ہوندی ہے، اللہ دا قرآن فرمیندے، روح دھاڑاں مریندی، اللہ میکوں پتہ کوئی نہ اتنا بے وفا ہن پئے۔ یا ربا، مہربانی کر، ہک دفعہ ولا کر سجدے کوں۔ ہک دفعہ واپس بھیڄ ݙے، میں انہاں کوں ݙیکھساں، ݙیکھاں کیویں میرے کپڑے لہے نے، کیویں میکوں گھر توں نکالے نے۔ اللہ، میں ہݨے توں بیزار تھی ڳیاں، مہربانی فرما، میکوں واپس بھیڄ ݙے۔ میں ہݨ کیویں زندگی گزریساں؟ نہ میلے تے ویساں، نہ ٹھیلے تے ویساں، نہ دکانے تے ٻہساں۔ میں رات ݙینہاں تیرے پیاریں دے رلے ٻہہ کے زندگی گزار۔ سبحان اللہ۔ اللہ والے دی صحبت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ موت کوں یاد رکھو، موت توں غافل نہ تھیوو۔ کل نفس ذائقۃ الموت، جو بھی ذی روح ہے، انہیں موت کا ذائقہ ضرور چکھݨا ہے۔ مرݨا ضرور ہے، کسی کوں پتہ نہیں کیڑھے ویلے موت آندی ہے۔ جیلے موت آسے، انگوٹھا نہ ہلا سڳسیں، اکھ نہ کھول سڳسیں، منہ کھلیا دا کھلیا، ہتھ جتھاں پئے، پیر جتھاں پئے، جیوندا وی توں نواب ہیں پیا، ایں حالت وچ پیا ہوسیں، تیرے ہتھ ٻے جڑیسن، تیری کھاݙی ٻے ٻدھیسن، تیرے پیر سدھے ٻے کریسن، تیری ساݙی حیثیت کیا ہے؟ اے اوندی کرم نوازی ہے تے مدینے والے دا صدقہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ فرشتے تگروں کڈھن، ول اتھاں آون، ہݨ اتھوں نک توں نکالو روح، ایندے منہ توں نکالو، منہ چوں ذکر دی نور نکلدا پئے، ایندی پیشانی توں کڈھو، سجدے دا نور نکلدا پئے۔ فرشتے عرض کریندن، یا ربا، اے تے سبحان اللہ کیہو جیہا بندہ ہے پیا، ایندا روح کتھوں نکالوں؟ اللہ فرمائے، تیکوں پتہ کونی، جیڑھے میکوں منݨ والے ہوندن، میری عبادت کرݨ والے ہوندن، جنہاں دے راتیں سجدے وچ گزردے ہن، جنہاں دے ہتھ صدقے دے اندر، خیرات دے اندر گزردے، جنہاں دے سجدے تھیندن، جنہاں دے ہتھ چا قرآن چا کے تلاوت کریندن، انہاں دا روح ایویں نہیں کڈھیندا۔ آؤ میں رب تیکوں ݙساں، اے فرشتہ ونڄ کھڑ توں، اس میرے بندے تے بندی دے سامݨے کھڑ تھی، اتھائیں ونڄ کے ایں نہ آکھ تیکوں مارݨ آئے کھڑے ہیں، انہیں کوں خوشخبری سݨا۔ یا ایتھا النفس المطمئنۃ ارجعی الی ربک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے تیکوں نماز وچ سکون آندا ہئی، تیکوں تسبیح پڑھݨ نال سکون آندا ہئی، تیکوں رات کوں، آخری رات کوں اٹھی تے تہجد پڑھݨ نال سکون آندا ہئی، تیکوں نیک محفل سکون آندا ہئی۔ ہݨ تیکوں رب نال وݙا پیار ہئی پیا، رب دے محبوب نال پیار ہئی۔ اڄ وقت آ ڳئے، ہݨ میں ݙٹھے پیریں کنوں سر تک نور ہی نور ہے پیا تیرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرماندا پئے، اے نفس مطمئنہ، پیسے مطمئن نہیں کریندے، زمیناں نہیں کریندیاں، اگر دل کوں بھریندے تے اللہ رسول دی محبت، اللہ دا ذکر بھریندے۔ ہیں؟ فرشتے کیا آہدن، بس کر، بھئی یار سݙیندا پئے یار۔ ارجع الی ربک، آ تیرا رب تیکوں سݙیندا پئے۔ حضور فرمائے، ایویں نکلدی ہے روح جیویں غبارے دا منہ کھولو تے ہوا نکل ونڄے۔ تاں اشراق پڑھیے بی بی۔ ایسی ناشتہ کیتے سی، کوئی پروگرام نہ ہئی، کوئی سکرات نہ ہئی۔ اے میرے پیر دی نسبت دا کمال ہے۔ امام مجدد الف ثانی رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے، جیڑھا بندہ ساݙے سلسلے وچ آوے، او خالی نہیں جائے، ایمان گھن کے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حافظ صاحب آکھے میکوں اماں 2500 روپے ݙتے، ونڄ بابا تسبیح گھن آ، میں ٻالیں وچ ونڈا ݙیندی۔ ہیں؟ تسبیح ونڈا ݙیندیاں، فروٹی گھندیاں تے ٻالیں کوں تقسیم کر ݙیندیاں۔ کیکوں خوف ہے مرݨ دے ٹائم؟ اے خیال آندے کرے؟ اوئے دھاڑ وئی، اوئے مردے ہیں، ڈاکٹر کوں سݙو، ہاں گھٹیج ڳئے، پاݨی پلو، بوتل پلو۔ اے چیز اوکوں یاد آندی ہے کہ ساری عمر ہنے کماں وچ گزاری۔ پیسے مل ڳئے، ونڄو 2500 روپے دا سامان گھنو۔ کیا گھنو؟ فروٹ گھنو، صدقہ کرݨیاں، تسبیحاں گھنو، ٻالیں کوں ݙیساں، درود پڑھدے رہسن، کوں ثواب ملدا رہسے۔ پلا تیار تھیندا ودے، پچھوں ٻال آ ڳئے، او ݙاݙی اللہ کوں ݙے۔ اے ہے مومن دی موت۔ مومن دی موت۔ مومن دی موت۔ کلمہ پڑھ کے جیندے اتے آخری جیندا کلام لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سوہݨے فرمائے، ایݙوں روح نکلدی ہے، اوݙوں جنت داخل۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ اس مرحومہ دی مغفرت فرمائے۔ آمین۔ اللہ سئیں کوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ اللہ تعالیٰ رات دن لمحہ بہ لمحہ، لحظہ بہ لحظہ اوندی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ اللہ سئیں اپݨی اس پاک بندی دے طفیل، کئی او لوگ ہوندن جنہیں دا نیک لوگ جنازہ پڑھن تے خدا اوکوں معاف کر ݙیندے۔ کئی او اللہ دے محبوب ہوندن کہ او نیک بندے دا جنازہ جتنا وی پڑھن آلا، اللہ تعالیٰ انہیں سارے دے گناہ معاف۔ وما علینا الا البلاغ۔